ڀٽائي سهڻو ٿو چئي ته جي ڀانئين ته جوڳي ڇان، جي ڀانئين ته جوڳي ڇان. جوڳيء جي ذات کي نه ڪو ويس نه ڪو وڏائي، جڌي ڌوڙ مٿي ۾ ٽيجهي ڇتن ۾ ڇائي، ير مٽائين ئي ڪين وائي، جيڪي گر کي گڏيا ڪاپڙي، جيڪي روئي رب کي ريجهايو. وري ڀٽائي سهڻو ٿو چئي، جي ڀانئين ته جوڳي ڇان، تون ته رلي کڻي رل، ويڙهي ويهه وجود ۾ هيکڙائي سندو هل، آهين پاڻ عمل ڇو ٿو پني پينارن کان، هاڻي دروازو اهو پن جٿان پينارا وري پاڻ پر ٿي ويا، معنيٰ الله جي ذات کان گهر. وري ڀٽائي سهڻو ٿو چئي، جي ڀانئين ته جوڳي ٿيان ته تون ڌڻ رڍن جو ڌار، اٿي آڌيء رات جو گهيٽا ڪل گهٽي مار، نانگا نانء لکجي تنهنجو ناهود، پر ڌڻ اهو ڌار جنهن ۾ رب راضي ٿئي. گهٽا رڍن وارا نٿو چئي. ڳالهه مٿي آ. گهٽا رڍن وارا نٿو چئي. معنيٰ پاڻ کي ڪنٽرول ۾ ڪر. جي جي. اهي گهٽا رڍن وارا چئي ٿو اهي نه مار پر پاڻ کي ڪنٽرول ۾ رک.